بسم الله الرحمن الرحيم. نتواجد حاليا في موقع تسجيل مركبات وإجازات السياقة في مديرية مرور محافظة ديالى. حقيقة العمل على قدم وساق في جميع شعب ووحدات التسجيل، سواء في تسجيل المركبات أو إجازات السياقة. سنستطلع من خلال هذا التقرير على آراء المواطنين حول عمل الموقع ومدى تقديم الخدمات لهم من قبل منتسبينه. ايضا مستمرين بحلقتنا او تقريرنا لهذا اليوم، استطلاع بعض اراء المواطنين حول الخدمات التي يقدمها مجمع تسجيل المركبات. حجي، الله يساعدك. هلا يا هلا. ايش قد صار لك من اجيت؟ والله ما صار لي، حوالي لحظات. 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 شلون شفت يعني بدون لا، بدون مجامله، احنا نريدك تحكي الحقيقه. لا، نوضح الحقيقه. الحقيقة ما شفت اي صعوبة وسهولة وحسب الاصول، ماكو كل تاخير وكل التعامل شلون شفته من قبل التعامل المنتسبين، الموظفين والضباط؟ التعامل مو هسه، انما من زمان انا شايفه تعامل شرطه ديالى، المرور، كلش زين. نعم. اكو تغيير بالمواقع، اكو تغيير في استقبال المواطنين، في الصالات المهيئه لهم هسه بالانتظار؟ هسه احسن من قبل. هسه اكو تطور احسن من قبل. يعني قبل مثلا وقفه او شرع ومن شباك الشباك. شباك شباك. هسه لا، قاعد انت براحتك، تخلص شغلتك ترجع. كلش زين، يعني اكو يعني قضايا خدميه كلش حلوة الحمد لله. للمواطنين. الحمد لله، الحمد هلا لله. بيك. شكرا جزيلا. حجي، وياك كملت، خليه قاعد، خليه حاله، اكمل معاملته. يلا خير ان شاء الله. وصلت؟ ابقى قاعد عم، ابقى قاعد استريح. وش تحتاج اني المكينه بصيح علي، اذا تحتاج تصيح علي. الله يسلمك. عندك شيء عمتها؟ محتاج شيء؟ وصل. دفعت له بعد. يلا قولوا يا يلا خير ان شاء الله، خير ان شاء الله. عيون، الله يسلمك. ان شاء الله. اريدك تحكي لي وبدون مجامله. لا والله بدون. شنو اللي شفته وشنو اللي لمسته عن السابق؟ والله يعني كلش زين. الاجراءات، التعامل مالتهم واستقبالهم لنا. كلش زين، يعني ما اقدر اي شيء. شفت التغيير عن السابق؟ يعني قبل المواطن شلون كان يتجول من شباك الى شباك؟ لا، يعني هسه كلش زين، واستقبالهم بلقاهم لنا حلو. المواطن يسلم معاملته ويقعد يسلم على معاملته ويقعد. ويقعد بالصاله، الصاله مكيفه. مرتاحين بقعدتنا واستقبال حلو. المعاملة تتاخر؟ ايش قد صار لك تقريبا بالمعامله؟ يعني المعاملة مالتي اول ما قعدت كملت، وهسه جات عرس. جيد. هنالك اهتمام كبير من قبل السيد مدير المرور العام المحترم، وكذلك السيد مدير مرور محافظة ديالى المحترم، وكذلك من موقع التسجيل بذوي الاحتياجات الخاصة، وكذلك ذوي الشهداء ومنتسبي القوات الامنية والحشد الشعبي، كون لهم الاولوية في المراجعة. هذا الاهتمام هو نابع من مديرية المرور العامة، وعلى راسها السيد مدير المرور العام المحترم. اذا احبتي المشاهدين ومتابعي صفحتنا على مواقع التواصل الاجتماعي، مثل ما لاحظتوا المواطن يحكي بكامل حريته وابد ما جامل في موضوع التعاون وانجاز المعاملات بوقت قياسي في مجمع تسجيل المركبات واجازات السياقه. الخطة كانت اجراءات يعني منح اجازه سلسة. لاول مرة. اجازه مره. اجراءات خطه سلسه كانت. وسياده العقيد كان انسان، عقيد مهند كان انسان متفهم وسلس. وبارك الله جهودكم الرائعة.